السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري۔ رب زدني علما وارزقني فهما۔ تا ادا خبر ات کہ اللہ سوگندی دات و اے ہبر تصدیق لوٹت کہ پدل اول اے کہ تو اللہ رسول ئے، پدا اے کہ پنچ وقت نماز اللہ تئی سرا فرض کرتا و تو مارا گوشگا ئے، پدا اے خبر کہ رمضان المبارک روچگ اللہ حکم و فرض ئے۔ نو اے دگہ مسئلہ، اے دگہ نوبت۔ قال أنشدك بالله، آلله أمرك أن تأخذ هذه الصدقة من أغنيائنا فتقسمها على فقرائنا؟ آیا ترا اللہ حکم داتا اے خبرے کہ تو اے زکات و صدقاتانی مالا چہ مئے مالداراں بگرے و پدا ہمے مالا کہ گرے وتی نہ ورے، وتی نہ برے۔ فتقسمها على فقرائنا، ما کجے مردم کہ بین، کجے مال کہ چہ اے صدقہ یا و چہ اے زکات و خیرات کہ جمع بی، ہما دمگے فقیر و نزورین و نیزگاریں مردمانی سرا بہر بی۔ ترا خدا پرماتا اے چیزے؟ فقال النبي صلى الله عليه وسلم: اللهم نعم۔ جی بے شک، اے تمامیں کار منا اللہ پرماتگاں و اے ہم اللہ حکم انت کہ من چہ شمے مالداراں اللہ بہر و حصہ کہ اللہ گیشینتا، چہ آئی بگراں، ہما ملک و دمگے فقیر و تنگدستانی سرا خرچ بکناں۔ پہ حلیناں۔ نون کہ اے واجہ اے تمام خبرانی تصدیق کرت پہ سوگند، نون گوشتی: آمنت بما جئت به۔ اللہ رسول، چیزے کہ تو چہ اللہ طرفا آورتا، منا آئی سرا ایمان ہے، من آنی سرا ایمان آورت۔ نوں وتی تعارفی کو کہ واجہ من کئوں، وتی قوم سردار ات، ضمام ابن ثعلبہ۔ آمنت بما جئت به، اللہ رسول، چیزے کہ تو آورتت، آئی سر من ایمان۔ وتی تعارفی کو و گوشتی، عرض کو: انا ضمام ابن ثعلبہ، آخری جملہ تہا۔ بلے پد ہمدا کہ عرض کو کہ آمنت بما جئت به، عرض کو کہ وانا رسول من ورائي من قومي، من وتی پشپدا وتی قومے، وتی راجے قاصدوں تئی خدمتا۔ ما ہمایانی قاصدوں کہ اہتگوں چہ تو اے ہبرانی تصدیق بکنان و باور بکنان کہ ہمے پیمے ایمان کاران و پدا رواں وتی قوما تئی کلہ و پیغامان دیاں۔ منی نام ضمام ابن ثعلبہ و چہ سعد ابن بکر قوما من ہستوں۔ یعنی قوم کماش و سردار ات، وت اہت اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمتا و اے تمام چیزانی گوں انتہائی اطمینان و پکا و شدت و سختیا و چونایا طبیعت ترندے مردمیت، طبیعت ترندے آواز ہے۔ یک لہتے مردم انچیں ہم بی نا کہ آیانی توار ہمے پیمے کہ تو گوشے ہنو پہ جنگا پاد کے۔ لیکن طبیعت معنی اے نہیں کہ آنچو کہ تواری برزیں ہمے پیما روخت لانچتگی پہ گٹے گرگ و پہ زنچکے درگ۔ اے پیم تو وقتی تمام تصدیق و باوری پورا بوتن، گوشتی: آمنت بما جئت به، چی کہ تو آورت اللہ رسول، من آئی سر ایمان ہے، من وتی قوم قاصد ہوں، منی نام ذمامہ ابن ثعلبہ۔ حدیث باز دراج، دگہ جا ہم کہتے انشاءاللہ۔ موقع سرا پدا اللہ تعالی توفیق چیزے نہ چیزے عرض کریں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔